ویوز السلام علیکم تساں دے یوٹیوب چینل تا سرکی علاج جنوبی پنجاب دے بارش دا موسم شروع تھی چکے تقریبا جمعہ ہے اج تے اج بہت سارا پیارا موسم ہے تا بارش آندی کھڑی ہے بارش آندی کھڑی ہے فی الحال تو اساں دوستاں نال بیٹھا دے گیدے کرنے بیٹھے ہیں انجوائے کرنے بیٹھے موسم دے تے بہترین موسم ہے مزدور بندے مزدوری شدوری کرے دے وزرانے تاکہ دے سارے ماما بیٹھے سبری دے پھٹا ہٹا لی پجوان الائی کو درے دے دعا کرے سوئی دے ہاں کے جی بولا برکت باوے دے کم بارش دے مطابق بارش ماشاءاللہ موسم خود جبار ہے لیکن گال ہے الطاف بھائی وڈی جڑی گال ہے اپو ایک چیز دار مان ہے اساں فصلے دے پیسہ لئی کھنے ائے اساں دعا کرے نے اللہ کے اللہ پاکا کہ ای بارش کو پاس ہو درے ساڈے واسطے بارش ختم تھی ونجے دعا کرو بارش ختم تھی اے پیسے تے اللہ دی رحمت ہے فصلاں وچ گلجن اگے کل تیری ہوا شوا ائی ہے بس ا ٹھائی گئی ساڈی اسا گئے دیکھنا جو بس اللہ خیر کرے دعا کرنے بیٹھے ہیں بس درے جری راما تے یہ درے ہاں او خیر دی بارش ہوے ہاں خیر دی بارش ہوے بس جی بس اللہ خیر کرے باقی سب خیر خیریت تے موسم دی کھائی جو موسم دی کھائی اے ویو تو کدی کھنے بھائی بارش ہے سارے ٹوب دے اندر جنوبی پنجاب دے بارش سلسلہ شروع تھی جو کہ ایک ہفتہ تھی تقریبا جمعہ دیوار ہے تے اللہ بھلا کرے محکمہ موسمیات دا آکھنا انہیں کہ اتوار تک بارش دا سلسلہ جاری رہا سی لیکن اج جمعہ دا دیوار ہے کل دا دیوار ہے باقی ہے پیا اور ماشاء اللہ پاک اساں دعا یہ منگدے ہیں کہ کسان شودے بہت ساری محنت کیتی ہے کافی سارے انہوں نے فصل پک تے تیار تھی چکے ہیں خالی ٹریکٹر تے تھریشر دی ضرورت آئی تے اللہ پاک رحم کرے انہیں تے انہیں دے کوئی خیر دی بارش ہوئے کوئی جانی نقصان کوئی مال نقصان نہ ہوئے آمین آمین دوست کرن تے ہیں تے میں مدد نال بیٹھن تے بارش انجوائے کرنے بیٹھن ویوز ماشاءاللہ سادہ ویلاگ بہت اچھا ویلاگ ہونے اور بھائی ایک مزے گل سا تکوں کافی سارے دوست میرے کے پوچھتے ہیں بھائی تساں ملن واسطے پیسے گندے ہو میں کہ بھائی اسا کہیں ملن واسطے پیسے میں سے گندے ہاں بھائی پیسے نہیں گندا کوئی اینی ٹائم ایوری ڈے ایوری ون بندہ میں کو کے مل سکدے میں کوئی ہوندے کہ پیمنٹ وغیرہ کچھ نہیں ہتو چاہ کو ہتو پلے سان بھی جی بھی چھ پلے سان میں کوئی گیلا منڈے وانگو کو میں نہ خضر عمر وانگو میں ایک مطلب غریب مسکین بندہ اور بہت سارا مطلب نہایت شریف بندہ جیرا بندہ میں کو آ کے مل دے وہ مل سکے اور سیلفی وغیرہ ویڈیو وغیرہ بالکل فری ہے بڑا سردے اور کوئی صحیح گل کرنا بھلائی دسے سو غفار بھیونی سامنے آڑا دی دکان ہے غفار بھیونی آڑتی بھی ہیں اون دے بعد ایزی پیسہ دی بھی سہولت ہے ایتھا ٹھیک ہے ایزی پیسہ دے پیسے بھیج بھی سکتے ہو کٹھوا بھی سکتے ہو کوئی ٹینشن کہیں نہیں اللہ خیر کرے بھلا ماما صدیق سارا بیٹھے دے دو اون دے ٹھیک ہے بھلا ماما صدیق سارا ماما صدیق بیٹھے دیا اللہ دے کام کاروبار برکت ہوے اے بیٹا یا پیسہ دعا کر دعا کر بھائی کیا کھن جانا میں کیا کھن جانا غفار بھائی غفار بھائی دا میں کہ غفار بھائی ہونے سارے آرتی بالکل اے آرتی دکان لکھے بلال ٹریڈر اینڈ سری لکھا کھڑے بھلا ان دے بعد اے غفار بھائی کنے ایزی پیسہ دی سہولت ہے پئی ٹھیک ہے پیسے بھیجنے ہون یا پیسے کڈھاونے ہون ٹھیک ہے ایزی پیسے دی سہولت موجود ہے سن تے ایجنٹ تک پیسے میں ایجنٹ تک پیسے مل سنے لو کہ ایجنٹ پیسے مل سن بھائی کیش مل سن انشاءاللہ بھائی اور کوئی مسئلہ مسائل نہ ہو کہ اتھو کے بندہ جینے سارے توسے شہر دے وچ اوتا کرایہ شرا بھرے نے کرایہ ہی بچ ویسی 100 روپے تے پٹرول ضائع کرنے 100 تو کتھے بچ ویسی پٹرول دے پیسے بچ ویسن انشاءاللہ امید ہے اللہ دے حکم نال بس کل کنے سا سٹارٹ کر دیتے کل کنے آپ جو ساری چھاپ تے ٹھیک ہے اساں کل کنے آپ جو انشاءاللہ ایدی پیسے سہولت کھول دی اللہ دے حکم نال بارش کیوں بھی تھوڑا تا زالا باری تھینا پہ تا تھوڑا تھوڑا تا زالا باری جے کو سسرے کی نناوا دیا نناوا تھینا پہ اے دیکھے ماشاءاللہ اللہ دی رحمت اے تھا اے سورج نہیں تھا کھڑے سورج نہیں کتھا کھڑے تھا اللہ لینا وایاں دا کھڑے بس اللہ دی قدرت ہے یار بولا باری تھی نہیں کھڑی ویڑے دے گل تا سرے کی مار چھڑی دے ریڑی اے دیکھے اے باری باری نہیں کھڑی تھوڑی تھوڑی اے جے کو سرے کی نناوا سا دیا اردو یار
ما شاء الله سورج نکل آئے دیکھیں سورج نے اے سورج نکل آئے چا اے ہن بھی ڈاکٹر سی آہا دیکھیں چسنے پیے ما شاء الله دل والے بندہ کپڑے لا کے تھا اے سورج وی بارش وی اے بہت اچھا ماحول اے تدا روزہ بھی ما شاء الله بہت چنگا اے تے تو دکھنے پے اساں اے سارا نے نام ہے جالا باری تے نہ پے اے دیکھ توبہ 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 اللہ اللہ ہا تے اساں اے دیکھ اچھا اچھا